Salam alaikum. Alors, اليوم إن شاء الله غادي نخدمو le chapitre numéro 4. C'est la rédaction en forme de présentation de l'avant-maîtrise. Alors, les maîtrises et l'avant-maîtrise nécessitent de nombreux calculs de surface et de volume des différentes parties de la construction. كيف ما شفنا قبل بأن المتري أو l'avant-maîtrise كنحتاجو واحد الكالكول ديال surface والvolume باش نحسبو les éléments de construction tels que poteaux, poutres, dalles, etc. Alors pour éviter les erreurs et pour pouvoir vérifier ces calculs يعني باش حنايا الكالكول ديالنا ما يكونش فيه les erreurs et en même temps يقدر يكون vérifiable يعني الواحد إلا كان مورانا غادي يشوف الكالكول ديالنا يكون قادر أنه يفيريفي le calcul ديالنا. Il convient de les présenter d'une façon claire et logique, de façon à ce qu'ils puissent être compris et vérifiés par toutes les personnes intéressées. يعني حتى la méthode de calcul إلا كانت منظمة في واحد الفوي de calcul غادي تمكن les autres أنهم يعرفوا الطريقة ديال الكالكول ديالك. Alors pour cela كاين واحد الفوي دو ميتري اللي كيخدموا عليها جميع لي ميترور باش أن إلا بغى شي واحد يفيريفي يكون عارف أنه يقرا هاديك لا فوي و en même temps يكون ساهل عليه أنه يفيريفي من موراك. alors كاين جوج لي طابلو كاين الطابلو اللي كنحسبو به لي كونتيتي دو بيتون اللي هو هذا وكاين الطابلو الثاني اللي كنحسبو به لي بوردور داسيي اللي كنحسبو به لي زاسيي. d'accord alors نبداو دابا بلو بروميير طابلو. maintenant غادي نبداو بأول feuille اللي هي feuille de béton. Alors هنا عندكم le nom, c'est le nom du stagiaire, filière, la date et la page numéro. Par exemple, اللي كان عندكم plusieurs pages, alors plusieurs pages كنديرو chaque page avec son numéro. هنايا عندكم l'exercice numéro يعني numéro d'exercice اللي غادي نخدمو. par exemple عندنا هنا exercice numéro 1 اللي هو terrassement d'un local غنديرو exercice numéro 1 وغادي نكتبو 1 وغادي نديرو terrassement d'un local. غنجيو هنايا هاد لي كولون كاملين شنو المعنى ديالهم. نجيو مثلا لو نيميرو. لو نيميرو désigne quoi؟ alors le numéro اللي جينا هنا الفوق غادي نلقاو numéro de colonne, numéro du poste ou du sous-poste. Alors lorsqu'on parle du poste يعني هنايا numéro de poste par exemple هنا عطينكم on demande d'établir l'avant-maîtrise des postes suivants. شنو هما هاد لي postes؟ terrassement et fondation. alors terrassement عندنا فيها décapage, fouille en rigole, fouille en plein masse, remblai, terre évacuée. Ça veut dire terrassement, c'est un poste. Et tout ça, c'est sous-poste. D'accord? Alors, هنايا في le numéro غادي نديرو هاد واحد و en même temps غنديرو واحد واحد. Ça veut dire واحد غادي نديرو terrassement يعني غنكتبو le poste numéro 1 و le poste واحد واحد c'est le décapage. نجيو دابا la désignation des ouvrages. Dénomination du poste ou sous-poste. Repérage des différents éléments éventuellement avec dessin. Parfois formule utilisée dans les calculs. D'accord? Alors, ملي كنقولوا désignation des ouvrages يعني هاد البوست هذا هاد numéro de poste c'est quoi؟ مثلا عندنا numéro 1 c'est quoi la désignation ديال numéro 1 par exemple c'est le terrassement يعني le terrassement c'est la désignation du poste numéro 1 par exemple décapage c'est la désignation ديال poste واحد واحد اللي هو décapage. d'accord غنجيو دابا l'unité. alors هنايا شنو قالوا لكم؟ قال لكم parfois formule utilisée dans les calculs يعني هنا في la désignation إلا ما كانش عندكم des fois في الطابلو ديالكم l'observation تقدروا في la désignation تحت تكتبوا la formule ديالكم par exemple إلا كان عندكم الشكل على شكل مثلث أو على شكل شبه منحرف هنايا كتكتبوا القاعدة ديال المثلث أو الشكل أو شبه منحرف اللي نتوما خدمتو بها الكالكول ديالكم. d'accord نجيو هنا l'unité colonne numéro 3. alors unité employée كاينه par unité par le mètre par mètre carré ou par mètre cube. alors بالنسبة للمتر c'est le mètre linéaire, le mètre carré c'est la surface et le mètre cube c'est le volume. alors هنا l'unité par exemple إلا كانت عندنا شي حاجة ما نقدروش أننا نحسموها بالمتر لينيير أو بالمتر كاري أو المتر كيوب كنقدروا نحسبوها بالunité يعني مثلا إلا كنا مثلا عندنا un regard
regard par exemple d'assainissement des fois نقدروا أننا يا إما نحسبوه au mètre cube إلا كان خصنا نبنيو أو كنحسبوه par unité إلا كان des fois la hauteur ديالو ما كيتعداش مترو يعني au cas où du coup باش أننا نحسبوه au mètre cube تنقولوا مثلا روغار واحد ولا روغار معناتها عندنا 3 ولا 4 لي روغار غادي نديرو ليهم ليكزيكسيون ديالهم كنديرو par unité حتى لو بري اللي غادي تحطوا لينا مثلا الشركة خصها تحطوا لينا par unité يعني الروغار كامل بشحال غيطلع لينا روغار واحد بشحال يطلع لينا داكوغ الوغ بارفوا كنخدمو بلي unité الوغ نجيو النيميرو يعني مثلا هنا في لونيتي باغ اكزومبل عندنا الديكاباج الوغ غادي نجيو هنا نكتبو بوس 1 ديكاباج l'unité c'est en mètres carrés d'accord نجيو دابا le nombre alors le nombre c'est le nombre d'éléments alors lorsqu'on parle nombre d'éléments يعني شحال من élément عملنا فيه l'opération par exemple عندنا هنايا le décapage alors le décapage la surface décapage اللي غادي نحسبوها شحال هي من وحدة d'accord alors le nombre c'est le nombre d'éléments اللي غنحسبو به l'opération اللي درنا هنايا par exemple عندنا décapage le terrain عندنا واحد غادي نديرو ليه décapage par exemple هنايا عندنا décapage ديال surface وحدة غادي تكون عندنا لو نومبر 1 باغ اكزومبل عندنا نفس لا سيرفاس ولكن بغينا نقسموها على جوج بغينا نديرو كالكول على جوج غادي يولي عندنا دو سيرفاس 1 و سيرفاس 2 داكوغ الوغ من بعد غادي نوريكم الطريقه ديال الكالكول انا نكملو دابا غير باش نفهمو الطابلو الوغ عندكم من بعد لو نومبر عندكم لي ديمونسيون اللي هي لونغور لارجور هوتور bien sûr ملي كنهضروا على la longueur c'est la longueur du terrain la largeur du terrain et la hauteur c'est la hauteur اللي حفرنا به le terrain alors ديما خصكم تعرفوا بان la longueur هي لي ديمونسيون الكبيره la largeur ديمونسيون الصغيره et la hauteur اي حاجه جات عموديه على واحد السطح la hauteur c'est toujours كيكون عمودي على السطح ما تنهضروش على هذه لحقاش هذه سي ان بلون اللي كنشوفوه من الفوق كنهضروا على لا كوم اللي كتكون عندنا اون كوم يعني لا hauteur سي سا ديما لا hauteur لا بارتي اللي هي بيربونديكولار على لا سيرفاس بلان داكوغ نجيو هنايا عندنا لي ديمونسيون نجيو لا كونتيتي بلس اي موان alors la quantité plus et moins quantité obtenue par le produit des chiffres repris dans les colonnes 4 5 6 7 alors lorsqu'on parle de 4 5 6 7 يعني هنايا quantité plus و quantité moins إلا كان مثلا عندنا شي حاجة plus يعني اللي غادي نجمعوها ما غادي نقصوا منها حتى شي حاجة يعني واحد المجموع ديال السيرفاس مثلا حسبناه أو مجموع ديال الفوليوم حسبناه خصنا نديروه في بلس أو إلا كان خصنا نقصوا منه شي حاجة كنديروه في موان alors باش نحسبوا quantité plus c'est quoi c'est le nombre ضرب longueur ضرب largeur ضرب hauteur وكنحطوه هنا داكوغ لا ميم اوبيراسيون الا كان عندنا مثلا شي حاجه ا ديدوير شي حاجه اللي غنقصوها من شي حاجه حسبناها شي حاجه مثلا كبيره وبغينا نقصوا منها شي حاجه صغيره ديك الساعه كنديروا لي دو اوبيراسيون وحده كنديروها خارج ديالها في بلس وحده كان الخارج ديالها كنديرو في موان داكوغ نجيو دابا لا كونتيتي بارسيال اي توتال alors quantité partielle اللي هي colonne numéro 10 alors c'est la somme des quantités de la colonne 8 d'accord هي هذه moins la somme des quantités de la colonne 9 d'accord alors partie اللي هي partielle c'est quoi c'est la quantité plus ناقص la quantité moins d'accord كنحطوها هنايا في partielle et bien sûr colonne numéro 11 c'est la somme des quantités de la colonne 10 يعني الا كان عندنا بزاف هنايا اللي درنا ليهم partielle اللي درنا ليهم خارج ديالهم partielle هنا كنديرو هنايا لو total d'accord alors هذا c'est la feuille de maîtrise هذا هو الشرح ديال لا فeuille de maîtrise هذه اللي غادي نخدموا عليها العام كامل كاينه فوي ديال الميتري ديال البيطون وكاينه ديال لاسي الوغ هنايا نسيت ما قلتش لكم على حساب لوبسيرفاسيون الوغ نتوما في الدفتر ديالكم ديما ملي كنديروا ان اكزرسيس كديروا الدفتر ديالكم على العرض وكتبداو كترسموا فيه الطابلو كامل ولكن هاد لوبسيرفاسيون تتخليوه شويه كبيره علاش لحقاش هاد لوبسيرفاسيون هي اللي كديروا فيها لي ديمونسيون دو شاك اوبيراسيون باغ اكزومبل ملي كنهضروا هنايا باغ اكزومبل عندنا هنايا الكالكول ديال الديكاباج مثلا غادي نجيو هنا وغادي نرسمو
La surface décapage اللي غادي نديرو لها الديكاباج، la surface ديال التيران اللي غنديرو لها الديكاباج، d'accord avec les dimensions comme ça يجينا ساهل أننا نحسبو la longueur fois la largeur، d'accord.